اچي ويو منهنجو وڊيو ڏسڻ. خالي وڊيو ڏسجو ۽ مزو وٺجو. سبسڪرائب نه ڪجو اکيون ڦاڙي ڏسو لائيڪ جو بٽڻ به هوندو آهي هيٺ. اڃا 90 ڏينهن ٿيا آهن ۽ توکي پيمينٽ کپئي. پورو هڪ سال لڳندئي پيمينٽ ۾. کپئي ته وٺجانء نه ته کڏ ۾ وڃي پئو. اڇا سال لڳائيندين اهو به منهنجي چٺيء جي پيمينٽ ۾. ها ان کان پهرين گهرجان به نه. هل ڀڙوا رک گاڏي، گاڏي هلائڻي اٿئي. خبر به اٿئي پيٽرول جو اگهه گهڻو آ، 82 روپيا ليٽر اٿئي، 82 روپيا. گاڏي ٻاڏي هلائڻ جو سپنو ڇڏي ڇڏ هاڻي، سائيڪل هلائي وڃي ڪري، وڃ هوا ڀري رک هاڻي. ڀائو ٻڌو آ ڦاڙهو گراڪي کلي آ توهان وٽ گربن جي. نه نه يار ڪنهن چيو توهان کي اهڙو سڀ، ٿورو آرڊر مليو آ خالي. في الحال ته ان تي ئي زنده آهيون. ان ۾ به رنڙي ته رليل ئي آ، ڏسون ٿا وري به ڇا ٿو ٿئي. جيڪر ڀاء مست آئٽم اٿئي. اڇا ڏي ته ڏسان. اڙي رنڙا اڳيان کان نه وجهبو آ منهن ۾. ها ها ها. واهه يار چرسي مال آ اهو ته مزو اچي ويو بڙيا بڙيا. اڙي ڄمون هي خبر اٿئي ڪهڙي شيء آ ڇا ڪري سگهندو آهين تون هن سان. نه مون کي خبر ڪونهي ڇا ٿيندو آهي هن سان. ڄمون هي ننڍو شاٽ اٿئي ڪوٽريو چئبو آهي هن کي سڄي دنيا چيکڙو کائيندي نظر ايندئي هن سان توکي. ڀائي هن موديء ته سڀني جي ستيا ناس ڪري ڇڏي اٿئي. 82 روپيا اگهه ٿي ويو آهي پيٽرول جو ڇا ٿو سمجهين پيو ڪيئن هلندي زندگي.